ایک منقبت پیش کرنا چاہنا، مستند بات ہے، اس کی خاص وجہ او عباس مولا دے علم تھلے چراغ جلاونا جڑا کدی قضا نہیں ہویا۔ میں توجہ چاہنا، ایک قصیدہ نہیں، پہلے قصیدہ پڑھے، ہن منقبت پیش کرنا چاہنا۔ خوبصورت کلام نال لے جاؤ، مزہ آئے گا، کوشش محو نہ ہوئے، انتہائی توجہ چاہنا۔ مصطفیٰ کے لیے مصطفیٰ فاطمہ، مصطفیٰ کے لیے مصطفیٰ فاطمہ، مصطفیٰ کے لیے مصطفیٰ فاطمہ، مصطفیٰ کے لیے فاطمہ۔ اے خدا سے نبی کی وفا فاطمہ، سارے بولو علی ولی اللہ پڑھنے والے جرت نال بولو حیدری یا علی علیہ الصلوۃ والسلام۔ در شبیر پہ آ جائیں بس ایک با ادب ہو کر، یہاں کب دیر لگتی ہے کسی کو حر بنانے میں۔ انتہائی توجہ جانا، میں کیا مصطفیٰ کے لیے مصطفیٰ فاطمہ، ہے خدا سے نبی کی وفا فاطمہ، لو قبلہ محمد مصطفیٰ نو لوگاں پتھر مارے، طائف دے وچ پتھراں دے بعد رسول دعا کیتی، دعا کر کے فرمایا میرا رب سچے جڑا نظر نہیں آدھا، جڑا وجود تو پا کے جڑا جسم نہیں رکھدا، جڑا لوگ من لیا باقی محمد تیرا رب سچ ہے، سچے رب محبوب ال ویکھیا تے گل کیڑی آکھی، اے نبی ہم تیرے شکریہ کے لیے، اے نبی ہم تیرے شکریہ اللہ اکبر۔ بولو یا علی علیہ الصلوۃ والسلام۔ نہیں نہیں او کاری علی، اس طرح اگر ادب سن سکتے ہو، میں ایک شعر پڑھنا چاہنا، سر جی مجھے کتنی داد ہو نہیں بتا سکتا، کوئی بندہ کہ قیامت تک کے جنت تک کے میں ہاتھ جوڑ کے آکھ سا نوکر ضرور ہاں، نالے اس منزل تو آل محمد اگے لے گئے نا، کچھ دینا چاہیے۔ قبلہ جڑا میرا مقصد ہے میں پیش کرنا چاہنا، لطف لینے میری گل دا، اللہ اکبر، کس عظمت دی مالک ہے، کس شان دی مالک ہے، شاید میں آکھ سکدا، یقیناً میں آکھ سکدا، اعجاز جھنڈوی دے نوکر قلم تے اے غازی مولا دی وکھری عطا ہے، وکھرا کرم ہے۔ جڑا شعر میں منقبت دا پڑھنا چاہنا، مصطفیٰ کے لیے مصطفیٰ فاطمہ، ہے خدا سے نبی کی وفا فاطمہ، کتنا بولو گے حق ادا ہوئے، ہوگا من زر جدا جب خدا پوچھے گا، اللہ اکبر اللہ اکبر، ہاتھ بلند کر کے حیدری اللہ اکبر۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، اللہ سلامت رہو، کس کو ہے بخشنا تو بتا فاطمہ۔ اچھا سارے بولو، شیعہ ہو یا سنی ہو، سارے بولو، اللہ جسم رکھ دے،
لاتا لالا مندے ہو جڑے چپ ہو تسی کوئی بھی نہیں ملدا جس اللہ دا تعارف محمد و آل محمد کرائے اس دا جسم کوئی نہیں توجہ چاہنا او وجود تو پاکے جسم و جسمانیت تو پاکے توجہ چاہنا تے میدان محشر کیا ہے عدالت الہیہ تے محمد مصطفیٰ دی عزت دار بیٹی دا لقب کیا ہے جڑے شیر نو فقرا نے علماء نے شعرا نے سرائے اور سلام کیتے میں وہ شیر سنان لگا میری ذاتی کوئی اوقات نہیں عباس مولا دا احسان ہے قبلہ بی بی دا لقب حجاب اللہ 135 القاب بی بی دے میں اپنی اکھاں دے نال پڑھن جنہاں وچ ایک لقب حجاب اللہ اللہ دا پردہ خدا دا حجاب بیٹے بسم اللہ بیٹھے یہی ہمارا اساس ہے اللہ زندگی توجہ سیدہ فاطمہ سیدہ فاطمہ سیدہ فاطمہ وفا فاطمہ مصطفیٰ فاطمہ ہن قبلہ توجہ چاہنا کس کو ہے بخشنا تو بتا فاطمہ بی بی دا لقب حجاب اللہ اللہ جسم نہیں رکھدا میدان محشر عدالت الہیہ ہن کرسی جو ہو سی خدا گل کیڑی آک سی جسم سے پاک ہوں آج میری جگہ جسم سے پاک ہوں آج میری جگہ میری کرسی پر آ بیٹھ جا فاطمہ شان مبارک بی بی زہرا.